اوم سائين رام تمام سهڻي صبح هڪڙو ماڻهو هو جام غريب هو هميشه ڀڳوان کي چوندو يار ڀڳوان مون کي هڪڙي ايمبيسيڊر ڪار ڏي سائيڪل تي گهمندو هو بس ان جي روز اها ئي رٽ لڳي پئي هوندي ڀڳوان مون کي ايمبيسيڊر ايمبيسيڊر ڪار ڏي پليز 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 هي سائيڪل هلائي هلائي مان ٿڪجي پيو آهيان پليز هميشه ڀڳوان کان پيو گهرندو هو آخر ڀڳوان به چئي ٿو ٺيڪ آهي هاڻي ايترو گهري ٿو ڀڳوان هن کي پوء درشن ڏيئي ڪري هن کي چئيس ٿو تنهنجي ايمبيسيڊر ٻاهر بيٺي اٿئي ڪري جام خوش ٿو ٿئي ايمبيسيڊر ملي ايمبيسيڊر ملي چئيس ٿو هاڻي ترس مان توکي ٻي هڪڙي ڳالهه ٻڌايان چئيس ڪهڙي ڳالهه آهي ڀڳوان هن کي هڪڙو ٻيو دروازو کولي ٿو ڏيکاريس چئيس ٿو اگر تون مون کان نه گهرين ها نه ته مان توکي ان دروازي جي پٺيان کولي ڏسن ٿا ته مرسيڊيز بيٺي آهي مان توکي مرسيڊيز ڏيان پر تو گهري مون کان ايمبيسيڊر آ ته مان توکي مرسيڊيز ڪيئن ڏيندس ڪري ان ڪري چون ٿا ڪي ڀڳوان تي وشواس رکو ڀڳوان اسانجو مالڪ آ اسانجو پتا شري آ اسان لاء جيڪو بيسٽ هوندو نه بيسٽ بيسٽ جيڪو هوندو اهو ئي اسان کي ڏيندو اسان کي ائين گهر گهر نه ڪرڻ کپي ڪري اسان پنهنجي ٻارن کي ڪيئن بيسٽ ڏيڻ جي ڪوشش ڪندا آهيون تيئن ڀڳوان به اسان جو پتا آهي ۽ اسان کي هو پڪ ئي پڪ ئي پڪ ئي پڪ بيسٽ ڏيندو چئو اوم سائين رام.